موبايلات كان منبر شقاق مع عصرة يوزح باكتيريا يحزا سلام كبرات تخطات التحوات كنتي تريو زلخم ازي حدش channel كوينو لايك شير اند سبسكرايب مقبار بما نقطة تابعوني بتحتنا حدثكو نلومي حيزلكم كاريو زلخم لما عصرت اقرمتي بحالو ودعوي حقات خوينم عود سوي يكون فترة بزحات زرعي كستاتيهم بفلاي كعاء تم عم ودعتها كاوي استغمطو أقدستي ذوالكون إياه قصري حاجة أنتن رئي أثي عم عالتي نعساس شمون تساعتها تسرح ما خلينا بيرو سرحتنا شمون تساعت مولك كم سرح مثلنا بزحاتنا يخون دامبر أتبتخكل أفراي خوينو أب بيرو سرح لنا ساعتات عستات كل ساعتين 23 دقائق كم زخونة رح يزنكر مالتي بخاطر رجال نريو ودعوا حكي لما كمتي عمو توز جلسكو موبايلات كان برش عن العلي بعسر تعزفي زبزح بكتيريا إحزاز باليو مالتي ذيكن الكلنا أب نسرح لساعات عدونا أو استفال لي طريت عبزي بلوم بوطاتات نتنك كاو وتزيد حسب عدونا غيرنا نتن موبايل أب إننا هو لساعات إتما بيدنا زنور باكتيريات نبتا موبايل نايم حلاف أدلهم زل على خوينو كاو متصال ودسو مجو نمولع نفتي مجويت أب ناخد لساعات إيدنا ولا أنت تحصونا إتن موبايل إذا عدل سلا زي رخبة كساو مجوي تساريح زمت لساعات دحر إيد محسابنا إتا موبايل نجنا نتطقمنا نحلو جزية سلازخانة محسابنا بذن موبايل مخنيات ترقم ألبون تتقعت باكتيريان كنخوون نخلينا سلازي أتقا مع موبايل ساعات جزية نتسيرنا كنتقم كمزلنا أي زمكر مالتي بساساي الرجال تقومي تزلو نرئي ودعو حق ما سبات تحتي الكلا ومستموداقوم نخالص زيادة سحبتي ذيك قورم يخيلي زولي يخون دامبر سحاو خوين نزرخو سو نملاين ركب نخابق قسون رأس تعمانات نكلوم يقبر يزولي مالت داك سبات أو عاوشتنا بفرح مخنيات كنوز أذين دالي حق كلي خيلي سلازي عفتحتي تالكلا ومستموداقنا بزي من فرحي عاوشتنا ذا الحساب نمقلات دفرات كبنا يخيلي بزولي تقومي تزلو سلازي لسحاب زبها الحسابي أب راعي رجاء نريو ودعوي حكي أب كلتات عدمة ثلاثات أربعات عدمة زيادة زتقرارت دك أسلوم سوات دحري 10 عامات نايم ذكر عموما التحساس وتسقمات نايم هلا وتخولهم لعلز في زايد زبلي مالتون أبتنا ينسنت جزية سرعة زغانة دك تذيح اللي مالتون حرق ديش 6 ساعات أبكالي جزية ما شو ساعات نايدك ساعات انتهاليو نزق أمكن قال عن خلينا يزولي سلذي سرعة زغانة نايدك ساعات كهلونا أي زمكان مالتي قتلنا نريو أو كابز حلف إيوان استفلت ودرفتات مسمع كان موجودات حنقول زد حانو سبات زد أفئة تذكرتات نخذكرو كحق زوم يخيل يزبليو مالت وين قدم كل عبر سوم حرقة قد يوم زنور سبات تحار مسلحانو اتكلم حرقة زنور تذكرتات المستواس صناح البلو ناي قدم طعمات درفتات بمدمات نابتي قدمي حرقة زنور ناي مذكر عامو كمال سوم يخيل يزبليو أو طعمي سحب بهال ودعوا حقيو وما نسوون صنح البلو طعمات بتحسهم طعمات سخون درفتات كدامز كم زلويز مكان مالتي قتلنا نريو ياو كامتن لعلي فرحي كبير حمام كم زلو مسترقاق الصبات فاتات سكفاتات عنا لعلع أن أحد يقولهم سوات أقدمهم كموتي خولي يوم زبليو زي كانوا الكلنا كم عملت كم عندلي زعما سكرني شابي إدسن أفلتو حليوم نكيه لون عند حيز الناخب زول فرحي عوشتهم كلهم ذخيل
ዝለዓለ ፀቕጢ ክፈጥረሎም ይኽእል እዩ ካብቶም ምንም ኣፍልጦ ዘይብሎም ሰባት ፀቕጢ ናይ ምህላው ዕድል ዝለዓለ ብምዃኑ እቶም ኣፍልጦ ዘለዎም ሰባት ኣቐዲሞም ናይ ሞት ሓደጋ ከጋጥሞም ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ዋላ ኣፍልጦ ይሃለወና ምንም ዓይነት ፀቕጢ ክሓድረና ከምዘይብሉ እዩ ዝምከር ማለት እዩ ቀፂልና ንሪኦ ያው ስምዒታት ብዝያዳ ብፅዑቕ ኣብ ፀገማይ ሸነኽ ገፅ ይግለፁ ዝብል እዩ ማለት ኣብ ደስታ ሰዓት ኣብ ክፋእ ሰዓት ያው መብዛሕትኡ ግዜ ስምዒታት ብፀገማይ ገፅና ከም ዝግለፁ እዩ ዝንገር ማለት እዩ ቀፂልና ንሪኦ ያው ሞባይል ብዝለዓለ ፍሪኩንሲ ማለት ኣብ መዓልቲ ልዕሊ 20 ግዜ ዝጥቀሙ ደቂ ተባዕትዮ ምስቶም መሳሕቲ ሞባይል ዝጥቀሙ ክነፃፀር ከለዉ ኣብ ምትእኽኻብ ዘርኢ ወዲ ተባዕታይ ብ21% ምንካይ ኣርዮም ዝብል እዩ ማለት ኣብ መዓልቲ ዝለዓለ ፍሪኩንሲ ናይ ሞባይል ተጠቀምቲ እንድሕር ኮይና ምስቶም መሳሕቲ ሞባይል ዝጥቀሙ ኣብ ምትእኽኻብ ዘርኢ ወዲ ተባዕታይ ክነፃፀሩ ከምዘይኽእሉ እቶም ዝለዓለ ናይ ሞባይል ተጠቀምቲ ዝኾኑ ደቂ ሰባት ዝተሓተ ናይ ዘርኢ ናይ ምትእኽኻብ ዓቕሚ ክህልዎም ይኽእል እዩ ዝብል እዩ ስለዚ ኣጠቓቕማ ሞባይልና ያው ካብ ዓቐን ንላዕሊ ንኸይኸውን ጥንቃቐ ክንገብር እዩ ዝግበአና ማለት እዩ ካብ ዝኾነ ፊደል ንላዕሊ ብፊደል ኤስ ጅምሩ ናይ እንግሊዝኛ ቃላት ይበዝሑ ይብል እዚ ክንብል ከለና ያው ከም ዝፍለጥ ኤቢሲዲ ኢልና ንፅውዖም ናይ እንግሊዝኛ ፊደላት 26 ምዃኑ ይፍለጥ እዩ ስለዚ ካብዞም 26 ፊደላት ብፊደል ኤስ ዝጅምር ናይ እንግሊዝኛ ቃል ከም ዝበዝሕ እዩ ዝንገር ማለት እዩ እቲ ኣብ ሓፍቲ ምህላዋ ንኣእምሮዊ ጥዕናኻ ርእሰ ተኣማንነትካን ብዕድመ ይንኣስ ይዕበያ ኣብ ዕድመ ንእስነት ንዝርከቡ ኣሕዋተን ናይ ገበን ስምዒት ዘይምፍቃር ፅምዋ ርእሰ ንቕሓትን ፍርሕን ከይስምዖም ይሕግዛ ዝብል እዩ እዚ ክንብል ከለና ብጣዕሚ ሰሓቢ ዝኾነ ጓል ኣንስተይቲ ሓፍቲ ምህላዋ ንወዲ ተባዕታይ ሓዋ ንኣእምሮኣዊ ጥዕና ዝለዓለ ረብሓ ከም ዘለዎ እዩ ዝንገር ማለት እውን ኣብ ንእስነት ዕድመ ንዝርከቡ ደቂ ተባዕትዮ ብዕድመ ንእሽተይ ትኹን ዓባይ ሓፍቲ ምህላዋ እቲ ወዲ ተባዕታይ ምንም ዓይነት ፍርሒ ንኸይስምዖ ናብ ናይ ገበን ስምዒት ንኸይኣቱ ፅምዋ ንከይስምዖ ርእሰ ንቕሓቱ እናማዕበለ ንክኸይድ ናይ ዘይምፍቃር ዝብሉ ስምዒታት ኣብ ርእሱ ንከይህልው ያው ቅሳነት ንክህልዎን ዓብዪ ተራ ክትፃወት ትኽእል እያ ዝብል እዩ ስለዚ ሓፍቲ ምህላዋ እቲ ዓብዪ ዕድል ንወዲ ተባዕታይ ሓዋ ዓብዪ ዕድል ከም ዝኾነ እዩ ዝንገር ማለት እዩ እቲ ቀፂልና ንሪኦ ያው ደቂ ተባዕትዮ ብቕዓት ልብን ምስትንፋስን ብምምሕያሽ ንሓደጋ መንሽሮ ፕሮስቴት ክሳብ 35% ክቕንሱ ይኽእሉ እዮም ዝብል እዩ ደቂ ተባዕትዮ ያው ኣካላዊ ምንቅስቃስ ማለት ስፖርታዊ ምንቅስቃስ ብምግባር ብቕዓት ልቢ ምስትንፋስ ብምምሕያሽ ሓደጋ መንሽሮ ፕሮስቴት ክሳብ 35% ምቕናስ ይኽእሉ እዮም ዝብል እዩ ስለዚ ብዝኾነ ይኹን ኣጋጣሚ እንገብሮም ምንቅስቃሳት ስፖርታዊ ምንቅስቃሳት ብቕዓት ልቢ ምስትንፋስን ያው ናይ ሓደጋ መንሽሮ ፕሮስቴት ሕማም ከዓ ንምቕናስን ኣጋጣሚታት ክፈጥሩልና ይኽእሉ እዮም ዝብል እዩ ስለዚ ስፖርታዊ ምንቅስቃስ ክንገብር ኩሉ ግዜ እዩ ዝመዓድ ማለት እዩ ብተደጋጋሚ ኣፍንጭኦም ዝለቕሙ ሰባት ሕማም ኣልዛይመር ናይ ምምዓል ሓደገኦም ዝለዓለ እዩ ዝብል ያው ብተደጋጋሚ ኣፍንጫና ንነክእ ሰባት ዕድሜና እናወሰኸ ብዝኸደ ቁፅሪ ያው እቲ ናይ ምርሳዕ ሓደጋ ናይ ምምዕባል እናላዕለ ከም ዝኸይድ እዩ ዝንገር ማለት እዩ ስለዚ ኣፍንጫና ክንነክእ ዝምከር ኣጋጣሚ ኣይኮነን እቲ ናይ መጨረሻ ዝበልክዎ ድማ ያው ሰሓቢን ዝኾነን ኣብ ግንባር ጥዕና ኣእምሮ ኣብ ጥቃ ውቅያኖስ ብምዃኑ መብዛሕትኡ ግዜ ሰማያዊ ፅልዋ ህዋ ተባሂሉ ዝፅዋዕ ተርእዮ ምስ ምንካይ ደረጃ ፀቕጥን ሓፈሻዊ ፅቡቅ ሂወት ኣእምሮን ዝተኣሳሰር ምዃኑ ይግለፅ ማለት እዩ ብዝኾነ ይኹን ኣጋጣሚ ያው ደቂ ሰባት ኣብ ገምገም ባሕሪ ኣብ ጥቃ ውቅያኖስ ብምዃን
ያው ከም ምንም ዓይነት ጸቕጢ ይኹን ያው ጽቡቕ ዝኾነ ህይወት ናይ ህይወት ክህልወና ዝለዓለ እጃም ከም ዘለዎ እዩ ዝግለጽ። ስለዚ ሎማዓንቲ ሒዘዮም ዝመጽኣኹ 10 ኣገባብ ዝበሃሉ ወድዓዊ ሓቅታት ነዚኦም ይመስል ነይሩ። ያው ቀጻሊ ቪድዮታት ንክበጽሕኩም ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ምግባር ኣይትርስዑ።